الرحمن الرحیم۔ اے ݙیکھو سائیں، اساں الحجامہ کریندے ٻیٹھے ہیں۔ اساں ہیں ایں ویلے گلبرگ صدیق ٹیسٹ سینٹر۔ اے ݙیکھ گھنو، اے ݙیکھو، تہاکوں ݙکھاندے گندی رت۔ ݙکھاؤ سائیں، ݙکھاؤ۔ اے ݙیکھو گندی رت ہن، اے ڄم ڳئی ہے۔ اے ہݨ ایکوں اساں گندی رت آہدے نا، اے ݙیکھو۔ اے لوتھڑ نکلدن گندی رت آلے۔ ایہو رت کوں کڈھاوݨ دا حکم فرما ݙتسن، پیارے نبی صلی اللہ علیہ وسلم فرما ݙتسن۔ اساں اے تہاکوں ݙکھاندے ٻیٹھے سارے کوں۔ ایں ڳالھ پریشانی کائنی، اے ݙیکھو۔ اے ݙیکھو، چوکھی رت ہن۔ اے ݙیکھو، اے ݙیکھو۔ ایہو رت تساں آکھو نا کہ میڈیکل تے ویسوں، اتھاں علاج کریسوں، میڈیسن دے نال، ول ٹیکے دے نال، ول کشے دے نال، تساں نہ ٹھیک تھیسو۔ اے اللہ سائیں دا حکم تے نبی پاک صلی اللہ علیہ وسلم مبارک ارشاد ہے، الحجامہ کراؤ، ول تساں ٹھیک تھیسو۔ اے ݙیکھو، اے ݙیکھو۔ اے جیڑھے بھرا تشریف لائن رحیم یار خان کولوں، اے سرائیکین میݙے بھرا سارے، اے ݙیکھو سائیں، الحجامہ اساں کردے ٻیٹھے ہیں، سارے بھرا سݨدے ٻیٹھے ہیں، ساݙے یوٹیوب والے جیڑھا سبسکرائب کیتے ویندن، او جیڑھے ݙوجھے ہن سارے، فیس بک والے، سٹیٹس والے، اے سارے کوں ݙکھیندے ٻیٹھے۔ اے ݙیکھو، اے گندی رت ہے۔ تہاکوں مسئلہ تھئے، پیش کہیں قسم مسئلہ تھئے، پریشانی تھئے، تساں کوئی شے نہ کھاؤ، ول تساں سنت علاج الحجامہ کوں زندگی دا حصہ بݨا گھنو۔ اے ݙیکھو، اے ݙیکھو سائیں، اے ݙیکھو، اے ݙیکھو، اے لوتھڑے ہن، لوتھڑے، ٹھیک ہے؟ اے ݙیکھو، اے ݙیکھو، گندی رت ہن، چس نہیں، گندی رت ہن ساری۔ اے گندی رت نکل ویسی نا، تہاکوں شفا مل ویسی۔ اللہ سائیں تہاکوں اپݨی رحمت نال شفا ݙے ݙیسی، انشاءاللہ تعالیٰ۔ اے ݙیکھو، اے ݙیکھو سائیں، اے ݙیکھو، اے ݙیکھو۔ اے ݙیکھو، رت ساری۔ اللہ سائیں مہربانی فرما ݙیسن، سنت علاج الحجامہ دی برکت دے نال او اللہ شفا ݙیندن، او شفا ݙیندن۔ جتھاں میڈیکل کم نہ کریندے نا، اتھے ہی کم کریسو۔ لا علاج بیماری جیڑھے ہوندن، انہاں کوں شفا ݙیسن اللہ سائیں۔ اللہ سائیں نے بڑی مہربانی فرما ݙیسن۔ ایں آقا صلی اللہ علیہ وسلم ڳئے معراج کول، اے ݙیکھو، تہاکوں میں ݙکھاٹن، اے ݙیکھو، بݨیا کھڑا ہے۔ اے ݙیکھو، اے ݙیکھو سائیں، اے ݙیکھو، اے ݙیکھو۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم ڳئے معراج کول، آپ سرکار فرمایا، میں اتھاں گزر تھئے، میری ملاقات تھی فرشتے نال۔ انہاں فرشتے نال آکھیا، یا رسول اللہ، علیک بالحجامہ۔ اے ݙیکھو سائیں، ساری تساں ݙیکھ گھنو سارا کجھ۔ نہ کہیں جگہ تے کوئی نشان کٹ ݙیکھو، کوئی ہے پئے نشان کٹ کتھائیں، تہاکوں نظر آئے، فریش بلڈ نہیں نا، گندا تھیندے۔ ایں وجہ کر کے اللہ تعالیٰ ایں شفا ݙے۔ ایں کے بعد ماکھی اساں اتھے لاندن، ایں جا تے۔ اے حضور پاک فرمائے، جتھاں تساں کٹ لہیندے ہوئے، الحجامہ کریندے، اتھاں تساں اے ماکھی لاؤ۔ ماکھی شفا ہے، شفا ݙیسی۔ تساں تشریف لا گھنو، اساں حاضر خدمت 24 گھنٹے لاہور تے مستورات لیڈیز واسطے مسئلہ ہن، سب تشریف لا گھنو۔ اللہ پاک سارے کوں شفا ݙے ݙیسے انشاءاللہ تعالیٰ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔